बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। इमाम अलआरिफीन हज़रत पीर साईं सैयद मोहम्मद राशिद रोज़ेदनी रज़ी अल्लाह ताला अन्हु जे मलफूज़ात मजमा अल फ़ुयूज़ात शरीफ जो पहरियों बाब जंहिंमें छह फ़सल आहिनि। फ़सल पहरियों जेको ला इलाह इल्लल्लाह जे ज़िक्र जे मुताबिक़ फ़ज़ीलत में आहे। हिन जे अंदर जेके नकल शरीफ़ आहिनि उन्हनि जो तइदादु 23 आहे। अल्लाह तबारक व ताला जी तौफ़ीक़ सां पंहिंजे मुर्शिद मुरबी इमाम अलआरिफीन हज़रत पीस रोज़े वारे रज़ी अल्लाह ताला अन्हु जे मलफूज़ात शरीफ़ जो विर्द कयूं था। नकल नंबर पहिरियों, हिकु भेरे पाण हदीस शरीफ़ खां नकल फ़रमायूं त जेको शख़्स हिकु दफ़ो कलमो तैयब यानी ला इलाह इल्लल्लाह मुहम्मद रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम पढ़ंदो सच्ची दिल सां, उनखे अल्लाह तबारक व ताला बिना हिसाब जे बहिश्त में दाख़िल फरमाईंदो। नकल नंबर ॿियो, हिकर पाण हदीस शरीफ़ खां बयानु फ़रमायूं त ला इलाह इल्लल्लाह जो ज़िक्र शरीफ़ गुनाहनि खे अहिड़ी तरह ॻारे थो छॾे जीअं सिज बर्फ़। नकल नंबर टे, हिकर पाण बयानु फ़रमायूं त कंहिं वक़्तु उमुल मोमिनीन बीबी आयशा रज़ी अल्लाह ताला अन्हा हज़रत नबी पाक सलाहु वसलम जे ख़िदमत में अर्ज़ु गुज़ारियो त या रसूल अल्लाह सलाहु वसलम, असांजा पेट अटे ॻोहण खां वठी करे मानी पचाइण ताईं बि आराम नथा करे सघनि। पोइ जंहिं वक़्तु दज्जाल लईन पैदा थींदो ऐं उन खां सवाइ ॿिए हंधि ताम मिलणु मुश्किल थी वेंदो, त उन वक़्तु मोमिननि जो हाल बुख खां कहिड़ो ॾुखियो थींदो। पाण करीम अलैहि सलातु सलाम फ़रमायो त उन वक़्तु मोमिननि लाइ अल्लाह ताला जो ज़िक्र खाधे बदिरां ताम वांगुरु कोन्हे। नकल नंबर चारि, हेकर पाण हदीस शरीफ़ खां नकल फ़रमायूं त जंहिं शख़्स हिकिड़ो भेरो लफ़्ज़ ला इलाह इल्लल्लाह जो दिलि जे यकीन सां पढ़ियो त उहो शख़्स बहिश्त में दाख़िल कयो वेंदो। पोइ असहाबनि सगोरनि रज़ी अल्लाह अन्हु ख़िदमत अक़दस में अर्ज़ु कयो त या हज़रत, तोड़े उहो शख़्स चोरी करे त बि बहिश्त में वेंदो। पाण फ़रमायूं त तोड़े चोरी करे, वरी पुछाऊं त तोड़े ज़िना करे, पाण फ़रमायूं तोड़े ज़िना करे। नकल नंबर पंज, हिकर पाण हदीस शरीफ़ खां नकल बयानु फ़रमायूं त जॾहिं के ज़िक्र कंदड़ शख़्स हिकु हंधु गॾिजी ज़िक्र में मशगूल थियनि था, तॾहिं अल्लाह तबारक व ताला मलाइकनि खे ज़मीन ते मोकिले थो ऐं खेनि फ़रमाए थो त वञी मुंहिंजे ज़िक्र कंदड़ बाननि खे ॾिसो ऐं संदनि अहवाल खां वाक़ुफ़ु थियो। पोइ जॾहिं इहे मलाइक सगोरा उन्हनि ज़िक्र कंदड़नि खे ज़ौक़ शौक़ सां ज़िक्र कंदो अची ॾिसनि था, तॾहिं सदन हल्के खे चौधारी वकोड़े वेही वञनि था ऐं शैताननि जे लश्करनि खां जेके दिलनि में वसवसो विझंदा आहिनि सदन हिफ़ाज़त कनि था। पोइ जॾहिं ज़िक्र खां वांदा थियनि था तॾहिं अल्लाह ताला जे दरबार में अची सदन ज़िक्र जे शुगल ऐं ज़ौक़ शौक़ जो अहवाल अर्ज़ु रखनि था। अल्लाह ताला फ़रमाए थो त उन्हनि बाननि जिन अहिड़े ज़ौक़ शौक़ सां ज़िक्र पिए कयो, छा उन्हनि मूंखे ॾिठो बि आहे या बिना दीदार हासिल थियण जे अहिड़ो शौक़ु ऐं लज़त अथनि। मलाइक अर्ज़ु कनि था त या रब आलमीन, उन्हनि बाननि तुंहिंजी ज़ात पाक खे कोन ॾिठो आहे, पर जे खेनि दीदार नसीब थी वञे त हू अजब ज़ौक़ शौक़ सां तुंहिंजी ज़ात पाक में महव थी वञे। तॾहिं अल्लाह सुबहानहु व ताला कमाल रहम करम सां फ़रमाए थो त ए मलाइको, अव्हां जी शाहिदी सां मूं उन्हनि सभिनी बाननि खे जेके ज़िक्र जे हल्के में दाख़िलो आहे बख़्शे छॾियो। मलाइक अर्ज़ु कनि था त या रब आलमीन, उन्हनि मां हिकु शख़्स ज़िक्र में शामिलु कोन हो, बल्कि कंहिं कमकार सां हिकिड़े ज़िक्र कंदड़ शख़्स वटि अची हल्के में वेठो हो, तॾहिं हुकुम थिए थो त उन ज़िक्र न कंदड़ खे बि ज़िक्र कंदड़नि जे तुफ़ीले बख़्शे छॾे। ए अज़ीज़, इन करे ॿिए हंधि सरदार दो जहां सलाहु वसलम खां वारिद थियलु आहे त हुमुल जुलसा ओला यश्का जली सां,
یعنی انن اللہ پاک جے بانن سان گڈ وہندڑن کے بے نصیب نہ چلو نقل نمبر 6 ہیکر پان نقل بیان فرمایوں تے سمند دے بیٹ میں اکڑو وڑا جے پنن تے لفظ لا الہ الا اللہ لکھا ہے اللہ تعالی ملائکن کے ان وڑ جے چوداری مقرر فرمائے چھڑیو ہے تو جیکو پن انی وڑ ما چھنے تو ان کے زمین تے کرن دن بلکہ متھا کھائی وٹھی نئی بیشت میں داخل کر پو پان فرمایوں تو جنے وڑ جے پن کے اللہ تبارک و تعالی جن تے لفظ لا الہ الا اللہ لکھل ہے زمین تے اچھلان نتھو سہے تدیں جے مانو جی دل تے لفظ صبور لا الہ الا اللہ لکھل ہوں دو تین کے دوزخ جی باہے میں کیے وجرائیں دو نقل نمبر 7 امن فقی صغیر نایو نقل کرے تو تہکر پان حدیث شریف کا نقل فرمایا ہوں سبنی ذکرن خان زور بلو ذکر لا الہ الا اللہ آئے سبنی دعان خان زور بھلی دعا فاتحہ یعنی الحمد شریف نقل نمبر 8 طیب فقیر اوکڑو نقل کرے تو تہکر پان جمعہ نماز خان پوئے کرسی تے بھی وعظ فرمایا جے میں ذکر لا الہ الا اللہ جی بھلائی صلاح شریف جی فضیلت بابت بیان جنہیں پان وعد خان فارغ تھی کرسی خان لتھا تنے فرمائوں تے یارو بدھو تو اللہ تعالیٰ اسا سا وعدو کہو آئے اسی اواں سا وعدو کہوں تھا تو جو کو شخص ہمیشہ ذکر جی تلاوت کندو رہندو سکرات محل توڑے قبر قیامت میں انہیں جی ایمان بخش جا زامن اسی ہیں اتے حاجی بندو فقیر نالے ہکڑے پوڑے شخص کے خیال آیو سائیں جن جا مرید تا لکھے آئیں وہ ہر ہک کے ویجے یا پرے پہنچن سندن کیا تھی سکندو سندس وہم اچھل شرط فرمائیوں تا اے ادا پوڑا جو بت سان ٹیک دیو وٹھو آئیں تو مرید سے آؤں تو کے پہنچا تو جانے اے عزیز ظاہری سج جنہیں تاک مجند جو سر دے متھا اندو آئے تنہیں دسندو آئیں تکین سندن شعا خان زمین جو چاری کنگوں روشن تھی اندو آئیں کوئی پیر کامل بحقیقہ جو سج کرے سمجھ جن جن نور سان جہان جا سمورا زرڑا روشن تھی وجن تھا کوئی انہیں سج جے نظر فیض اثر خان کیب زرڑا کتھے گجارائی سارائی نقل نمبر 9 غلام احمد فقیر نظامانی رہندڑ ٹنڈے سومرے نظامانی جو کو روپا پرگنے دی ایک دے آئے جو نقل کرے تو تہے کر پان لاڑ جو سفر کندے اساں جی دے میں نزول رحمت شمول فرمایا ہوں اے عرض گزارن تے مو عاجز جے گھر زیارت کرائیں لا تشریف فرما تھے اتے مو سندن خدمت میں عرض کرو تے حضرت ولی محمد نظامانی ہمیشہ ذکر کندو رہے تو فقیر بوتے حاضر ہو پان ڈاس نظر فیض نظر فیض اثر سا نیارے فرمایوں تا ذکر کندڑن جو منہ پرے خان پدرو آئے جترے قدر جو ذکر کرے تو اوترو ہی اللہ سبحانہ و تعالیٰ سندن منہ کے حیاتی میں توڑے مماتے خان پوئے روشن فرمائے تو اے سندن سندس قبر کے کشاگ کشاگ مکتوبا یعنی سندن خط مبارک جے کو پان مختوم غلام محمد نا ذکر جی ترغیب لا لکھو اتھن یہ تو نے سندن ہی خط مقبوبات میں آئے لا پر جدیں پان یو خط ذکر جے بلائی بابت لکھو اتھن تین کرے ہن باب میں ان جو آنن مناسب سمجھو جو وہ خط مبارک ہی آئے مختوم غلام محمد رہندڑ دے لکڑی واقع پرگنے گھٹن جی نا ذکر جی تحریر بابت لکھے ہوئے بسم اللہ الرحمن الرحیم الحمد لولیہ والصلاة والسلام علی نبیہ سیدنا محمد و آلہ و صحبہ وسلم اما بعد فیقول الفقیر المحتاج للغنی الکریم السلام منی الى اولاد الاکابر والفضلاء آنی ولا محمد ما هو المراد اقتنبو ارست العمر وطلب فردوس اللہ اے ریاض الجنہ التي هي حلق الذکر لان الوقت سیف قاطع گفت بطبیب حال درد نہاں گفتاب جز یاد دوست بند دہاں
گفتم غذا گفت ہمیں خون جگر گفتم ز پرہیز گفت از ہر دو جہان زیادہ والسلام الاخوانکم و اولادکم والجمیع جماعت الحاضرین تحفہ السلام و متحف با ترجمو یعنی تا حمد صلاة خان پوہی فقیر رب غنی کریم جو محتاج محبی غلام ملکے جو بلارن بزرگن جی اولاد آئے سلام خان پوہی چوے تو تا حیاتی جی مدد کے غنیمت کریں سمجھو خدا تعالی جی فردوس بیشت دی طلب میں رہو ہی جی حدیث شریف جی حکم موجب ذکر جا حلقہ آئے چھو تا وقت ترار کپی نڑائے بیت طبیب یعنی مرشد کے فارسی بیت میں جو ترجمہ ہوا طبیب یعنی مرشد کے پنجے اندر جے درد جو احوال بدائم او مکھے علاج لے سائیں تے دوست دی یادگیری ہے ذکر کا ثوابات بند رکھ وری خادے بابت پچھم چائیں تے جیرے جو رت یعنی محبوب جے سکھ جو درد غم کھائندو رہو کریے بابت فرمائیں تے بینی جانن کا رکھ کر تو سبنی دکھن کا آزاد تھی پوندے زیادہ اواں دے بھائرن اولاد جملے جماعت حاضرین کی سلام پہنچے